بسم اللہ الرحمن الرحیم۔ میرے ناظرین، دلبر مولائی کا سلام پہنچے۔ میرا چینل سبسکرائب بھی کریں اور باقاعدگی سے سنتے رہیں تاکہ آپ اپنے وسیب کی علمی ادبی شخصیات سے متعارف ہوتے رہیں۔ آج میں آپ کو مانا ہمدانی کے معروف قصیدہ خوان اور نوحہ نویس شاعر جناب محمد حسین بیدار سے متعارف کرواتا ہوں۔ بیدار مسوانی بلوچ ایک دیندار شخصیت ہیں اور حسینیت کی مودت کا جذبہ رکھتے ہیں۔ ان کا دل محمد و آل محمد کی ولا سے چھلک رہا ہے۔ ان کی کتاب ہائے ہائے کربلا شائع ہو چکی ہے، جس میں حسینی نوحے شامل ہیں، کربلا کا فلسفہ شامل ہے۔ مقتل آل شبیر اس کی دوسری کتاب شائع ہونے کو ہے۔ تو آج یہ ہمارے اسٹوڈیو میں تشریف لائے۔ میں چاہوں گا کہ ہم ان کا کلام ان کی زبانی سنتے ہیں۔ جی محمد حسین بیدار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ علی دا ملنگ ہاں موالی سݙینداں۔ واہ۔ علی دا ملنگ ہاں موالی سݙینداں، ݙتی ماء دعا ہے حلالی سݙینداں۔ بیدار خیرات لفظیں دی منگداں، پنج تن دے در دا سوالی سݙینداں۔ واہ۔ انیس دبیر کوں یاد کیتا کر، نذر جھنڈیر کوں یاد کیتا کر۔ واہ۔ قلم چاوݨ توں لحظہ پہلے پاک امیر کوں یاد کیتا کر۔ زندہ باد۔ قلم تے ڈائری کوں کیا کریساں، قلم تے ڈائری کوں کیا کریساں، میں شہر تے شاعری کوں کیا کریساں، جیڑھی علی دی ولا نہ لکھے، میں اینجھی شاعری کوں کیا کریساں۔ بہت خوب۔ نواسہ ݙیندے یا نانا ݙیندے، نواسہ ݙیندے یا نانا ݙیندے، بہلول علی دا دیوانہ ݙیندے، حسینیت لکھݨ دے کیتے اذن امام زمانہ ݙیندے۔ بہت خوب۔ حسین قدرت دا کارواں ہے، حسین قدرت دا کارواں ہے، حسین نوری نظر سما ہے، حسین حق دا سفیر بݨ ڳئے، حسین حق دا فقیہ بیاں ہے۔ حسین نوک سناں دا قاری، حسین حق دے بیاں دا قاری، حسین اللہ دی ہک عطا ہے، حسین رب دی زبان دا قاری۔ واہ واہ، واہ واہ۔ قلم کوں آکھیم حسین لکھوں یا حسین دی کربلا کوں لکھوں۔ قلم کوں آکھیم حسین لکھوں یا حسین دی کربلا کوں لکھوں۔ مہر نبی دا سوار لکھوں یا نبی دی آل عبا کوں لکھوں۔ حسین محسن توحید دا ہے، قدر کوں لکھوں، قضا کوں لکھوں، یا حسین دی عزت یا کربلا دی عزت یا خاک شفا کوں لکھوں۔ جتھاں نبیاں دے سر پئے جھکدن، جتھاں ولیاں کوں چین ملدے، بیدار اوہی کوں خالق بہشت ݙیندے، جیکوں جیکوں حسین ملدے۔ بہت خوب، بہت سوہݨا کلام عطا کیتے، تہاݙی مہربانی ہے، ساݙے کنے شریک تھیو، بہت